جيلاني جليل، دادلا درگاهه جا، خاوند جا خليل، اچي اوکيء مهل، وارث ٿجين وسيل، داتا منهنجي دل کي، ڏي دلاسو دليل، ذلت ڪيوم ذليل، رس بادشاهه بغداد جا، ميرا مرشد مون دانهن سڻي، ٿي دادي. آئين عبداللطيف جو تون رهبر هادي، او بادشاهه بغدادي، ڪر ڪا مهاڙ مريدن ڏي. سبحان الله. دستگير کي ويٺي سڏي، اچانڪ گهوڙي تي سوار آ، چهري تي نقاب آ، حسين شهزادو سامهون بيٺو آ. اي اما! ڪراڙي، ٻڌاء ڇا کپئي؟ مائي به عقيدي جي ڏاڍي مضبوط هئي. چي ابا توسان ڪو ڪم ڪونهي مان پنهنجي عبدالقادر مرشد کي به سڏيان. سائين فرمايو اما مان ته تنهنجو عبدالقادر مرشد آهيان تنهنجا سڏ سڻي ته هاڻي حامي ٿيو آهيان هاڻي چئو ڇا ٿي چوين مائي قدمن ۾ ڪري پئي عرض ڪئين قبلا! مون کي سڪي سڪي الله سين هڪڙو پٽ ڏنو، پوء اهو وڏو ٿيو، ان کي سانڍيم سنڀاليم، شادي ڪرايم، پر اڄ منهنجو پٽ مون کان ويو. اڄ منهنجو ٻچڙو مون کان جدا ٿي ويو. اڄ پوري ڄڃ هلي وئي. اڄ منهنجي ڪنوار نوب هلي وئي. اڄ مون تي وڏي غمن جي لهر اچي وئي آ. اڄ مون تي وڏو صدمو ڪريو آ. سهڻا منهنجو حامي ٿي. دستگير فرمايو، اما! تون فڪر نه ڪر منهنجي مريدياڻي. دستگير هيئن درياء ۾ نهاري غوث صمداني سائين کي تڏهن چوندا آهن. غوث صمداني سائين درياء جي نهاري رڳو هيئن هٿ جو اشارو ڪيو آ، ٻڏل ٻيڙا نڪرندا آهن. مائيء جو ٻيڙو به اچي ٻڏل نڪتو آ. مائيء جو قبلا بس. سائين فرمايو، اما! بس نه ڪرين ها ته ڪيتري سالن جا مان ٻڏل ٻيڙا اڄ ڪڍي ڇڏيان. سبحان الله. اڃا به سبحان الله چئو. سبحان الله سبحان الله. اهو آ سهڻو دستگير. تڏهن ته ڪي عاشق چيو نه ڇا چئي سبحان الله چئو. ٻڍڙيء جي ٻيڙي پاڻيء ٻوڙي، پٽ به هڪڙو پاڻ به پوڙهي. اي مسڪين مائي مشڪل ۾ آئي، مسڪين مائي مشڪل ۾ آئي، جنهن جو وائر ٿي آئين وير. اي طالب مان منهنجو مرشد تون. اي طالب مان منهنجو مرشد تون آ، هاء دنيا جا رهبر دم دستگير، طالب مان منهنجو مرشد تون. او نيڪن سان بدڪار ڳڻائين، چورن مان ابدال بنائين. غوث پاڪ بغداد جي بازار مان به آيو، ڪي سفر تان سائين موٽيو، جبو سائين کي پاتو. ڏاڍو سهڻو جبو هو. هڪڙي روايت ۾ ائين به آيو آهي ته سائين جي جبي ۾ سون جا بٽڻ لڳل هئا. حالانڪه مردن کي سون پائڻ جائز ڪونهي، پر جيڪڏهن ماڻهو ان ارادي سان کڻي وڃي سفر ۾ ڪٿي ضرورت پئي وڃي ته پوء کڻي وڃي سگهي ٿو. پوء اهڙي شيء ماڻهو کڻي وڃي سگهي ٿو ته ڪٿي ضرورت پئجي وڃي. اڳي ته منهنجا دوست گاڏيون ڪونه هيون، ماڻهو پيادا پنڌ ويندا اٺن گهوڙن تي. جيڪڏهن ڪٿي ضرورت پئجي وڃي ته اها شيء پنهنجي ماڻهو کپائي ضرورت پوري ڪري. سبحان الله. منهنجا دوستو! سائين کي جبو ڏاڍو حسين هو. ڪن لکيو آهي ته ان ۾ سون جا بٽڻ لڳل هئا. سائين سفر کان آيو. سفر ۾ ان شيء جي ضرورت آهي. منهنجا دوستو! چور جي نظر پئي ته چور جي جبي دل کڻي وڌي. چيائين ته سائين الله جو ڪامل ٻانهو آهيان. هي ويندو پنهنجي گهر وڃي نماز ۾ مشغول ٿيندو ظاهر آهي جبو لاهيندو چورايانس. سائين منهنجا دوستو سومهڻي نماز پڙهي آيو پي رات جو ٽائيم هو سائين اچي پنهنجي حجري ۾ ويٺو سبحان الله رب سائين فرمايو والذين يبيتون لربهم سجدا وقياما سائين عبدالقادر جيلاني ان آيت جو مصداق آ سبحان اهو ئي طريقو رات ٿئي سائين جبو لاهي رکيو نماز جا ڪپڙا پائي يار سان ڪچهري ۾ شروع ٿي. الله وارا هونء به اڪيلائي پسند ڪندا آهن. دل ۾ هو ياد تيري گوشه تنهائي هو ڦر تو خلوت ۾ عجب انجمن آرائي هو. منهنجا دوستو سائين ذڪر ۾ شروع ٿئي چور سوڏائي سوڏائي آيو ڏٺئي ته جبو سائين جو ٽنگيو پيو آهي. جبي کي کڻي ٻاهر ڀڄڻ جي ڪوشش ڪيائين ته دروازو ڪلوز ٿي ويو. دروازو بند. دروازو آف ٿي ويو، بند ٿي ويو. منهنجا دوستو! هاڻي هن ڏٺو ته مري ويس. دروازو بند ٿيو. ڏاڍي ڪوشش ڪيائين پر دروازو نه کليو. سائين ته نماز ۾ هو. سائين جي ڪمري ۾ چارپائي کٽ رکيل هئي، ان ۾ سياري جو ٽائيم هو، ڇٽائي رکي ان ۾ ويڙهجي سمهي رهيو. سوچيائين ته صبح جي ٻانگ ملندي، سائين الله جو ولي ڪامل آ، فجر جي نماز تي ويندو، مسجد ۾ پوء مان ڀڄي ويندس. الله الله سائين عبدالقادر جيلاني سڄي رات عبادت ڪئي آ. پکي سڀ مچن پر هنج سدائين ڏٻرا، ماريء سندي مامري، هو رڻن منجهه رهن، لوڪ سمهيو ننڊون ڪري، هو آڌي ڏيو اڏرن، الا انهن پکين ڪڏهن سمهي سک نه ماڻيو. الله وارا پنهنجي يار جي ياد ۾ ويندا ها رب جي ڪچهري ۾ ته ويٺا. بابا غلام فريد رحمة الله عليه تعاليٰ هڪڙي ڏيهاڙي نڪتو، هڪڙي ميدان ۾ اچي ويٺو ته ويهي رهيو. سائين جي جسم تان مٽي وري وئي. مٿي تان سائين جي ڪانگ اچي ويٺا. ڪانگن جو ڪم آهي جتي ويندا آهن اتي ٺونگيندا آهن. سائين جي مٿي کي ٺونگئون ته مٽي لٿي گوشت ظاهر ٿيو. ڪانگن کاڌو. ٺونگا هڻي کاڌو کائيندي آيا، کائيندي آيا، کائيندي آيا. ٻيا ڪانگ آيا. سائين دانهن نه ڪئي، رب جي ديدار ۾ ويٺو، رب جي ياد ۾. جڏهن ڪانگن اکين ۾ ٺونگا هنيا نه تڏهن سائين رڙ ڪئي، دانهن ڪئي. چي ڪانگا سڀ تن کايو تو کايو چن چن ماس دو نينا مت کايو جني پيا ملن ڪي آس. اکيون تو ۾ تون اکين ۾، اکين ۾ ٿي وي ته واري پلڪ ڍڪيان، توکي ڏسي نه ڏي، آئون نه پسان ڪو ٻيو، مون کي اڃ اوهان جي، آئون پاڻي ڪيئن پيان، وجهي اکيون اکين ۾، تڪون هوند ڏيان، پوء ٿورائتو ٿيان ته سڄڻ سامهون نهاريان. سبحان الله. سيدنا منهنجا دوستو عبدالقادر جيلاني سڄي رات عبادت ڪئي آ، رات جو پويون پهر ٿيو آ، اسر جو ٽائيم ٿيو آ ته سائين جي در تي دستخط ملي. دستخط سائين نفل پئي پڙهيا سبحان الله. سائين سلام ڦيريو، تسبيح ويٺي پڙهئين، اٿيو، دروازو کولئين ته هڪڙو بزرگ بيٺو آ. ابا ڏي خبر. ان درويش عرض ڪيو، قبلا! توهان جو فرمان آ، قدمي هذا علي رقبة ڪل ولي الله، مان غوث پاڪ جو قدم تمام ولين جي گردن جي مٿان، تون غوث اعظم آهين، سڀ ولي تنهنجي ماتحت آهن، سڀن کي ڊگري تنهنجي در تان ملندي آ. اي سهڻا سائين! اڄ فلاني جڳهه تي هڪڙي ابدال جو وصال ٿي ويو آ. ان جڳهه جي لاء ابدال ٿو کپي. ابدال چاليهن ولين جي جڳهه سرائيندو آ ۽ جتي به ابدال هوندو آ اتي ڪڏهن مصيبت زلزلو نه ايندو آ. ڪڏهن به زلزلو نه ايندو آ. الله جا ولي انهن کي ٽالي ڇڏيندا. سائين اتي ابدال جي ضرورت آ. سائين فرمايو ابا هاڻ هير ابدال ڪٿان آڻيان؟ چي سائين پوء اوهان سردار آهيو اسان جا، پوء اتي ڪا مصيبت آئي ڪو زلزلو آيو ته پوء اوهان جي ذميواري آ. سائين فرمايو ابا هي دستگير جو در آ ته خالي ڪير ڪونه ويندو آ. هاڻ تون به اڌ رات آيو آهين توکي خالي ڪيئن ڇڏي هليا. مون وٽ رات هڪڙو ابدال مهمان آيو آ، آيو ته ٿڪل آ، آهي ويچارو ٽٽل، پوء هاڻي ستو پيو آرام ڀلا ڪيئن نه ڪيئن ان کي وٺي اتي مقرر ڪر. سبحان الله. منهنجا دوستو چور جو هيء ڳالهه ٻڌي ته دانهن نڪري وئي، قدمن ۾ ڪري پيو سهڻا مان ته چور، مان ته وڏن گناهن جو مرتڪب ٿي ويٺو آهيان، مان ابدال ڪيئن ٿو ٿيان؟ دستگير فرمايو ها ها واقعي چور هئين، پر هي دستگير جو در آ، هتي آئين ته چور، پر هاڻي اسان پنهنجي نظر سان توکي چورن جي لسٽ مان ڪڍي الله جي دربار کان دعا ڪرائي توکي ولين جي لسٽ ۾ تنهنجو نالو ڏئي ڇڏيو آ، هاڻي وڃ اتي ڊيوٽي تنهنجي آ وڃي ڊيوٽي ڪر. سبحان الله سبحان الله. هاء هاء اڃا به سبحان الله. نعره تڪبير نعره رسالت. نيڪن سان بدڪار ڳڻائين. اي چورن مان ابدال بنائين، نيڪن سان بدڪار ڳڻائين. چورن مان ابدال بنائي. هي به ته شان آ، عقل حيران آ، هي اچن چور وڃن وزير، طالب مان منهنجو مرشد. هي دنيا جا رهبر دم دستگير، طالب مان منهنجو مرشد تون آ. ادا يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ، رزق ۾ برڪت تن جي پئي آ. مبارڪ هجي توکي ادا جليل، ادا عبدالمجيد، ادا عبدالواحد ۽ سڀن کي. منهنجا دوستو صلاح سڳوري پڙهو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هينئر پنج حصا آهي، سال ته هيء ڏهه حصا وڌي ٿي ويندي. هي جلسو ڏهه حصا وڌيڪ ٿي ويندو. ڇا جي لا؟ دستگير جي يارهين ڪرڻ وارو ۽ مصطفيٰ جو ميلاد ڪرڻ وارو ڪڏهن کٽندو ڪانه. ڪڏهن کٽندو ڪانه. يارهين جيڪي آهي نه دستگير جي حقيقت ۾ مصطفيٰ جو ميلاد. ان ڏينهن تي دستگير مصطفيٰ جو ميلو ڪندو هو، ميلاد ڪندو هو. سبحان الله. پوء ميلاد هلندي هلندي پوء ان مهيني جي ان تاريخ جي نسبت دستگير سان ٿي وئي. يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ، برڪت تن جي رزق ۾ برڪت پئي آ. پرهه پنجوڻا هيل ڏهوڻا، پرهه پنجوڻا هيل ڏهوڻا، آئيندا ٿيندا ڇو نه امير، طالب مان منهنجو مرشد تون آ. دستگير جو فرمان آ، منهنجو مريد ڪنهن اگر مشڪل ۾ اچي وڃي رڳو مونکي سڏي ته ڏس. هي وظيفو توهان کي ڏيان ٿو. ڪا به تڪليف اچي، پريشاني اچي، ڏک اچي، پاڪ جڳهه تي ويهي ٻه رڪعتون نفل پڙهي پوء بغداد جي طرف 11 قدم هلي اتي ويهي انهن نفلن جو ثواب دستگير جي دربار ۾ بخشي. مديني جي مير جي دربار ۾ دستگير جي دربار ۾ جيڪا به دعا گهرندا مصطفيٰ جو وسيلو ڏئي دستگير جي. سبحان الله. اصل ته رب سائين قرآن ۾ فرمايو يا ايها الذين آمنوا اتقوا الله وابتغوا اليه الوسيله اي ايمان وارو هڪڙي آيت ۾ رب هيئن فرمايو. يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين اي ايمان وارو الله کان ڊڄو ۽ سچن سان گڏجي وڃو، سچن ٻانهن سان. ٻي جڳهه تي رب فرمايو يا ايها الذين آمنوا اتقوا الله وابتغوا اليه الوسيله وابتغوا اليه الوسيله مان رب جي لا ملڻ لا وسيلو تلاش ڪريو. مان رب کان ڊڄو. وابتغوا اليه الوسيله رب تائين پهچڻ جي لا وسيلو تلاش ڪريو. انهن الله جي ولين جو وسيلو ڏئي دعا گهرندؤ. مصطفيٰ جي حديث آهي. ابن ماجه جي حديث آهي ته هڪڙو نابينو صحابي هو. مديني جي سائين جي دربار ۾ آيو، سهڻا! مان دعا گهران ٿو. مديني جي سائين ان کي فرمايو ته هيئن دعا گهر. منهنجو واسطو ڏئي رب کان دعا گهر ته مولا تنهنجي محبوب جو واسطو تنهنجي دربار ۾ ڏيان. تنهنجي سڀ دعا قبول ٿي ويندي. سبحان الله. مون فرمايو ته جڏهن ڪا دعا گهرو ته وسيلو بنايو. ته منهنجا دوستو! اسان محبوبن جو وسيلو ڏئي، دستگير جو وسيلو ڏئي دعا گهرندا آهيون ته رب راضي ٿي پوندو. ته منهنجا دوستو! 11 قدم هلي پوء اتي وئي دستگير جي در مديني جي مير جي سائين جي دربار ۾ انهن نفل جو ثواب پهچائي، دستگير جي دربار ۾ پهچائي پوء گهرو مولا تنهنجي پياري محبوب مديني جي مير جي صدقي ۽ سهڻي دستگير جي صدقي اسان جا ٻيڙا پار فرما انشاء الله ٻيڙا پار ٿي سڀ مشڪلاتون حل ٿي وينديون منهنجا دوستو بزرگو توهان اسان سڀ دستگير جا مريد هون ۽ الحمدلله اسان اهل سنت والجماعت اسان جو اهو عقيدو آ اسان جو اهو طريقو آ جيڪو محبوب جي غلامن جو طريقو. اسان جي وڏن جو طريقو، اسلافن جو طريقو، اڪابرين جو طريقو اهو ئي اچي رهيو آ. الله سائين اسان کي هن منهنجا دوستو مسلڪ تي تا حيات قائم دائم رهڻ جي توفيق عطا فرمائي. سچو پڪو عاشق رسول بنائي ۽ شال رب سائين منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ پنهنجي دربار ۾ قبول ۽ منظور فرمائي. الله جي حبيب جي دربار ۾، غوث پاڪ جي دربار ۾ شال راڻو رب ئي اسان جي محفل قبول ۽ منظور فرمائي. اسان عرض اهو ٿا ڪريون ته مولا تنهنجي پاڪ محبوب جي ڪئين محفل ملهائي هوندي. ۽ تنهنجي پاڪ محبوب جي ٻچڙي عبدالقادر جي به ڪئين محفل ملهائي هوندي. اسان هيء ننڍڙي ادا عبدالجليل، عبدالمجيد، عبدالواحد، چاچا عبدالله وارن سڀن ملي ڪري شل مولا تنهنجي دربار ۾ محبوب قبول پئي. آئون دعا گهرانء ٿو آمين. اوهان جا عاشق هزار آهن. اي اسان جي ياري قبول پئي شل اوهان جي ٻانهي اصل کايان هيء بندي بيڪاري هيء جماعت ساري قبول پئي شل اوهان جا مريد هزار آهن. آقا اوهان جا غلام هزار آهن، دستگير اوهان جا مريد هزار آهن، اسان جي ياري قبول پئي شل اوهان جي ٻانهي اصل کان آيا، هيء بندي بيڪاري هيء جماعت ساري قبول پئي شل اوهان جا عاشق هزار آهن. اداس وکڙيل سوا تو سهڻا اڃا ته ميڏي ڏٺو ئي ناهي جھري جھڄي پئي سڙي پئي سڪ ۾ او جھري جھڄي پئي سڙي پئي سڪ ۾ هيء دل ويچاري هيء جماعت ساري هيء ڪچهري پياري قبول پئي شل اوهان جا عاشق هزار. سلام شمع بزم هدايت پي لاکون سلام. جي سهاني گھڙي چمڪت باڪا چاند اس دل افروز ساعت پي لاکون سلام. صفا جان رحمت. مجھ سے خدمت کے قدسی کہیں ہر رضا مجھ سے خدمت کے قدسی کہیں ہر رضا یہ صلاۃ و سلام سنا او ذرا مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع هدايت پي لاکون سلام جس ڪي منبر بني گردن اولياء اس قدم ڪي ڪرامت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام. الصلوة والسلام عليك يا رسول الله وعلى آلك واصحابك يا رحمة للعالمين. اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. يا اله العالمين يا رحمان رحيم رب اڄوڪو اهو پروگرام اڄوڪو اهو اهتمام هيء واعظ و نصيحت منهنجا محبوب رب خير خيراتون ڪيو ويو پنهنجي بارگاھ ۾ قبول منظور فرما جن دوستن جي تعاون سان محنت سان ڪوشش سان منهنجا ڪريم رب اهو پروگرام انعقاد ٿيو آهي منهنجا مولا پنهنجي بارگاھ ۾ قبول منظور فرما ان جو ثواب تمام سومرا برادري ۽ جن دوستن هن پروگرام ۾. تعاون ڪيو انهن جي طرفان عقيدتن ادبن احترامن حضرت نبي پاڪ صاحب لولاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي بارگاھ ۾ عقيدتن ادبن احترامن پيش ڪريون ٿا قبول ۽ منظور فرما.